گهڙيال ۾ سيلهه پوڻ سان اهڙي طرح پيا هلن، ڪي سائي پاسي پيا هلن ته ڪي ڏائي پاسي پيا هلن. گهڙيال ۾ سيلهه پوڻ سان اهڙي طرح پيا هلن، ڪي سائي پاسي پيا هلن ته ڪي ڏائي پاسي پيا هلن. جھڙي ڦڙيء ۾ دنياداريء جا ڪم ڪار ڪرڻ لاء، جھڙي ڦڙيء ۾ دنياداريء جا ڪم ڪرڻ لاء ڪي سائي پاسي واري تي پيا هلن ته ڪي ڏائي پاسي واري تي پيا هلن. گهڙيال ۾ سيلهه پوڻ سان اهڙي طرح پيا هلن، ڪي سائي پاسي پيا هلن ته ڪي ڏائي پاسي پيا هلن. آرام ڪرڻ، وري اٿڻ، ضروري ڪم ڪار ڪرڻ لاء ڪي ٽائيم پيس. آرام ڪرڻ، وري اٿڻ، ضروري ڪم ڪار ڪرڻ لاء ڪي ٽائيم پيس. پنهنجو پيا ڪهڙي ائين ٻڌائين ته ڪي ٽائيم پيس پنهنجو به ٽائيم ٻڌائين. گهڙيال ۾ سيل پوڻ سان اهڙي طرح پيا هلن، ڪي سائي پاسي پيا هلن ته ڪي ڏائي پاسي پيا هلن. رات ۽ ڏينهن جو ٽائيم وقت معلوم ڪرڻ لاء ڪي هڪ کان 12 ڪلاڪ. رات ۽ ڏينهن جو ٽائيم وقت معلوم ڪرڻ لاء هڪ کان 12 ڪلاڪ. اسٽينڊر 20 تي پيا هلن، 24 تي پيا هلن ته ڪي وري هڪ کان 16 ڪلاڪ مسلسل ٻٽيهن تي پيا هلن. گهڙيال ۾ سيل پوڻ سان اهڙي طرح پيا هلن، ڪي سائي پاسي پيا هلن ته ڪي ڏائي پاسي پيا هلن. مٺو مقرر مهلن تي سٽيل پنهنجا پنهنجا ڪم ڪرڻ لاء. مٺو مقرر مهلن تي سٽيل پنهنجا پنهنجا ڪم ڪرڻ لاء ڪي ڪانٽو 60 سيڪنڊ ڏي پيا هلن ته ڪي ڪانٽو 80 سيڪنڊ ڏي پيا هلن. گهڙيال ۾ سيل پوڻ سان اهڙي طرح پيا هلن، ڪي سائي پاسي پيا هلن ته ڪي ڏائي پاسي پيا هلن.